جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں تہاݙا اپݨا میزبان رضوان قلندری اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی۔ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اساں ڈیلی ہک پروگرام گھن کے آنے ہیں، بیٹھک، جھوک بیٹھک۔ اور جھوک بیٹھک دے وچ اڄ ساݙے بہت خوبصورت مہمان ساݙے نال ہن، اساں انہاں نال ڳالھ مہاڑ وی کریسوں اور سیاسی سماجی شخصیات ہن۔ اور اے اساں تھوڑے انہاں دا تعارف کرواوݨا چاہندے پئے ہیں تہاݙے نال، کہ تاکہ تہاکوں اے اندازہ تھیوے کہ ساݙے نال اڄ کیڑھی کیڑھی شخصیات ہن۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ مشرقی صاحب، کیا حال چال ہے؟ شکر ہے سائیں، اللہ۔ طبیعت صحت ٹھیک ہے سائیں؟ بالکل ٹھیک سائیں، تہاݙا خیریت؟ ماشاءاللہ سائیں، سب توں پہلے جناب دے لکھ تھورائت کہ تساں ساݙے سٹوڈیو وچ تشریف گھن آئے وے۔ شکریہ سائیں۔ تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ۔ السلام علیکم ملک صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال چال ہے سائیں حضور؟ الحمدللہ ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ودی حضور؟ صحیح۔ سب توں پہلے جناب دا شکریہ ادا کرینے کہ تساں ساݙے جھوک ٹی وی دے جھوک پروگرام دے وچ، جھوک بیٹھک وچ تشریف گھن آئے وے۔ مہربانی۔ تہاݙی بہت مہربانی، تساں اپݨے قیمتی وقت چوں ٹائم کڈھیا۔ تے اچھا، اے ݙسیسو کہ ماشاءاللہ ایں ٹائم موجودہ تساں جیڑھا کرونا وائرس the issue ہے، اے تہاکوں کیا نظر آندا پیا کہ آوݨ والے دور دے وچ کیا بݨسی؟ اے انسان دے گناہ دی شامت ہے، اے آفات بلا ہن۔ اے اللہ تعالیٰ کوں راضی رکھوں، اے عبادات کرن، توبہ کرن، اذاناں ݙیون، خدا کوں خوش رکھن، اور جو بھی گناہ ہن انہاں کوں دور رہن، پرہیز کرن، اچھے کم کرن۔ کرونا دی کیا ضرورت ہے، کرونا چلا ویسی۔ نہیں، مطلب ہے کہ جیویں کہ تہاݙی ڳالھ بالکل صحیح ہے کہ اللہ تعالیٰ کولوں توبہ کرݨی چاہیدی ہے، او ہر ویلے کرݨی چاہیدی ہے، او کرونا ہووے یا نہ ہووے، ساکوں اللہ دی ذات کولوں ݙرنا وی چاہیدا ہے، اللہ دی ذات کولوں توبہ وی کرݨی چاہیدی ہے۔ جیڑھی وبا آئی ہوئی ہے، ایں حوالے نال ڳالھ کرݨی پوندی ہے کہ کرونا آیا جو ہے، اے سارے گناہ دی شامت ہے۔ اوندے بعد ہم کوں ٹالݨے تو اللہ کوں راضی کروں، عبادت کروں، برے کم نہ کروں۔ ملک صاحب، اے ݙسیسو کہ سرائیکی وسیب دے وچ، مطلب کہ کیونکہ تہاکوں پتہ ہے کہ سرائیکی وسیب ہک غریب طبقہ رہندا ہے، ہک غیور لوگ رہندے ہن اتھاں۔ صحیح۔ اور تساں اے کیا ݙیہدے پئے ہو کہ پی ٹی I دی حکومت نے سرائیکی وسیب دے وچ، مطلب کہ کرونا وائرس دی وجہ کر کے کوئی فنڈنگ وغیرہ یا لوگوں کوں کوئی امداد ݙتی ہے یا کائنا؟ سݨیا تے ایویں آندے ݙیندے پئن، اڳوں صوابدید دی تقسیم والے دے منحصر ہے کہ او تقسیم کیویں کریندے پئن، صحیح کریندے پئن یا اپݨے جیڑھے لواحقین ہن، جیڑھے عزیز داری ہے، مطلب کہ اپݨے قریبی دوستاں کوں نوازݨا۔ ہاں جی، عام بندے کئی جیڑھے ہن حقدار، او محروم ہن، اور جیڑھے حقدار نہیں وی سہی، او وی فائدہ اٹھیندے پئن۔ اور سارے سیاستدان اندرونی طور اپݨے ملی بھگت، مل جل، پورا پورا لوکاں کوں، عوام کوں سہولت نہیں ملدی پئی۔ جیویں کہ تساں آکھیا کہ سݨݨ اچ ہے، سݨݨ اور ݙیکھݨ اور سمجھݨ اچ ڈھیر سارا فرق ہے۔ اچھا، اے ݙسیسو کہ ساݙے جھوک ٹی وی دے ناظرین کوں، کیونکہ جھوک بیٹھک دے وچ اساں ایں ٹائم شامل ہیسے، ساݙے جھوک ٹی وی، کیونکہ دوست ساکوں لائیو ݙیہدے پئن۔ جی۔ تساں ساݙے ناظرین کوں کوئی پیغام ݙیوݨا چاہسو، کوئی اپݨا کوئی میسج ݙیوݨا چاہسو؟ ہک سرائیکی ہووݨ دی حیثیت نال، ہک تجربہ کار ہووݨ دی حیثیت نال، ہک بزرگ ہووݨ دی حیثیت نال، کیونکہ صاف جی ڳالھ ہے، جیڑھے تساں جتنا زندگی دا سفر گزار آئے وے، ٹھیک۔ تہاݙے تجربات وی ڈھیر سارے ہوسن۔ ٹھیک ہے۔ سرائیکی وسیب دے لوگوں کوں کوئی پیغام ݙیوݨا چاہندے وے؟ پیغام اے ہے کہ اساں ہک مٹھ تھیوں، سارے جو وی سرائیکستان دے ساݙے دوست ہن، رہائشی ہن، اے اتفاق کرن، صوبہ سرائیکستان بݨاون، ٹھیک ہے؟ اے ہݨ آرام نال نہ ٻہن، اے محنت کرن، آواز اٹھاون۔ کافی تے پسے پئے ہیں اساں لوگ، کوئی فائدہ نہیں پیا ملدا۔ بڑے ضروریات جیڑھے ہن او عوام دے، او وی انہاں کوں نہیں مہیا تھیندے پئے۔ تے کاوش کرݨی چاہیدی، محنت کرݨی، ہک آواز ہوݨی چاہیدی ہے۔ اور سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے نال ہک حصہ بݨن، آ کے الحاق کرن، آواز اٹھاون بلند، ٹھیک ہے نا جی؟ اچھا، تہاکوں کیا لڳدا ہے کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی دی جیڑھی آواز ہے، جیویں تساں آکھیا کہ ہݨ اے ٹائم وقت ہے، ساکوں آواز اٹھاوݨی چاہیدی ہے، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے نال تساں کتنا کہ اتفاق کریندے وے؟ اے بہت اچھی پارٹی ہے، کافی عرصے توں چلی آندی پئی ہے۔ انہاں نے بڑے کاوشاں ہن، محنتیں ہن، انہاں دے دل وچ کوئی کدورت نہیں، کوئی نفرت نہیں، کوئی لالچ نہیں، اور مخلص ہو کے اے کم کریندے پئن۔ اڄ توڑی انہاں دا جھنڈا جیڑھا ہے نا، او علم اوویں ماشاءاللہ اللہ تعالیٰ نے رحمت کیتی ہے، تو انہاں دے کاوشاں نا ہک نواں رنگ گھن آسن۔ جی ناظرین، سرائیکستان ڈیموکریٹ پارٹی، SDP، جیویں کہ بزرگ ساݙے صاف جی ڳالھ ہے، تجربہ کار ہن، صاف جی ڳالھ ہے، جیڑھے ایج چوں اے گزر کے آئن، اساکوں ہالی ڈھیر ساری دیر ہے۔ انہاں دے تجربے دے مطابق آہدے پئن کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی ساݙے وسیب دی ہک او پارٹی ہے جیڑھی وسیب دی غیور عوام نال محبت کریندی ہے، وسیب دی محرومیاں نال پیار کریندن۔ اے انہاں لوگاں دی آواز بݨدی ہے، مظلوم دی آواز۔ اگر سارے سرائیکی وسیب وچ اگر کوئی پارٹی ہے تاں اوندا ناں سرائیکستان ڈیموکریٹ پارٹی، جیندے چیئرمین رانا فراز احمد نون صاحب ہن۔ اور ماشاءاللہ سارے سرائیکی وسیب دے لوگوں کوں چاہیدا ہے کہ کم سے کم ساکوں ہݨ ہک تھیوݨا چاہیدا ہے۔ اے ویلا ہے ہک تھیوݨ دا۔ اور سب توں وݙی ڳالھ ہے کہ جیڑھی اے مشکل دا ویلا ہے، ساکوں ایندے وچ چاہیدا ہے کہ کم سے کم اساں انہاں لوگاں دا خیال رکھوں جیڑھے سارے وسیب دے وچ بالکل مزدور لوگ ہن، بالکل غریب لوگ ہن۔ ساکوں چاہیدا ہے کہ اساں انہاں دے ٻانہہ ٻیلی بݨوں، اور کم سے کم انہاں تک ٻیا کجھ کوئی نہیں تے انہاں تک اساں کھاݨا مہیا کروں۔ انہاں دی جیڑھی ضرورتاں ہن، اے مشکل دے ٹائم دے ساکوں انہاں دیاں پوریاں کرنیاں چاہیدیاں۔ اچھا، ویندے ویندے تساں سارے سرائیکی وسیب دی عوام کوں ساݙے چینل دے توسط نال، جھوک ٹی وی دے آواز بݨدے ہوئے کیا پیغام ݙیسو؟ کرونا دے حوالے کہ غریباں کوں کھاݨا کھواون، جو لوگ انہاں دے گھراں دے پہنچاون، انہاں کوں مالی امداد، کھانا پینا، خوراک، او وی نالے کنٹرول کرن، ماسک استعمال کرن، اپݨے آپ کوں وی حفاظت وچ رکھن۔ اے نہیں بھئی سرعام چھٹے رہون تو اوندی حفاظت وی نہ ہووے تو او وی خطرات ہن پئے۔ ٹھیک ہے، تے بڑا ہک مٹھ تھیوں، مطلب ہے کہ کرونا کوں ختم کرݨ واسطے سارے مل کے علاج کرن، سارے مل کے کرونا کوں ختم کرن۔ ہک آدمی نہیں کر سڳدا، سارا دا اتفاق ہوݨا ضروری ہے۔ جی ناظرین، ساکوں چاہیدا ہے کہ اساں اپݨے آپ دا خیال رکھوں، اپݨے ٻالاں دا خیال رکھوں اور اپݨے ارد گرد رہݨ والے لوگاں دا وی خیال رکھوں۔ سب توں پہلے ساکوں اپݨے آپ دا تحفظ کرݨا چاہیدا ہے اور اوں توں بعد ساکوں اپݨے وسیب دے نال محبت کرݨی چاہیدی ہے۔ اور یقیناً میں بڑے سارے لوگاں دے ٹاک شو دے وچ وی پروگرام وچ سݨدا ٻیٹھاں جی، فلاں نے یہ کر ݙتا وسیب وچ، فلاں نے یہ کر ݙتا۔ ہک جیڑھی ایکٹیویٹی ہوندی ہے نا ٹی وی دی حد تک، او کجھ ٻئی ہوندی ہے۔ اور سرائیکستان ڈیموکریٹ پارٹی جو کجھ کریندی ہے، پریکٹیکل کریندی ہے، اور انہاں the practical ہمیشہ تہاکوں نظر آیا ہے۔ اور رانا فراز احمد نون صاحب دے بارے جیویں انہاں نے، بزرگاں نے فرمایا، ہک انتہائی شریف شخصیت، ہک انتہائی او شخص کہ جنہیں کݙاہݨ اپݨے آپ دے وچ اے فرق نہیں رکھا غریب اور امیر والا۔ تے میری تمام دوستاں کوں اے گزارش ہے کہ تساں ایں ٹائم، ایں مشکل دی گھڑی دے وچ ساکوں اپݨے وسیب نال پیار کرݨا چاہیدا ہے، وسیب زادے نال پیار کرݨا چاہیدا ہے۔ وسیب زادہ کوئی امیر نہیں ہوندا، وسیب زادہ او ہوندا جیڑھا وسیب دے وچ مشقت کریندا پیا ہوندا ہے، جیڑھا وسیب دے وچ مزدوری کر کے وسیب دے لوگوں کوں پلیندا پیا ہوندا ہے۔ وسیب دا سب توں وݙا حقدار جیڑھا ہے، او مزدور ہے، جیڑھا سویر توں گھن کے شام تک اپݨے وسیب وچ مزدوری کریندا ہے۔ اور یقیناً تہاکوں ساݙا اے پروگرام پسند آیا ہوسی۔ انشاءاللہ تعالیٰ ملدے ہیں تھوڑی دیر توں بعد ہک نویں مہمان دے نال۔ میں تہاݙا اپݨا میزبان رضوان قلندری، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی اور جھوک بیٹھک دے نال۔ اللہ حافظ۔